ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇലാ ഹദ്റത്ത് നബിയിന മുസ്തഫ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. വൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم.
سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله اليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان من يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا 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 على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا
كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله من يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير
خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعط لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അൽഹംദുലില്ലാഹ് ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മൾ എന്നും ചൊല്ലി അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ എന്തെങ്കിലും വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എല്ലാ വിട്ടുപുറത്തും മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ എല്ലാ ബിസ്മി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാര് അള്ളാഹുവെ ഞങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട പലവരും നാരടി മണ്ണിലാണ് മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അള്ളാഹുവെ അവരുടെ ഖബറിൽ റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് എത്തിച്ചുകൊണ്ട് ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബില് ഖബറിലെ ഒരു കൂട്ടുകാരനാണ്, ഖബറിലെ പ്രകാശമാണ്, ഖബറിലെ രക്ഷയാണ് ഹദ്ദാദ് റാത്തീബ്. ഒരുപാട് അദ്കാറുകളിൽ നിന്ന് ആറ്റിക്കുറിച്ചെടുത്തിട്ടുള്ള ദിക്റുകളാണ്. കണ്ണേറ് നാവേറ് തടസ്സങ്ങളൊക്കെ മാറി കിട്ടാനുള്ള ദിക്റുകളൊക്കെ
ഹദ്ദാദറാത്തീവിന് അദ്കാറുകളിലുണ്ട്. അല്ലാഹുവേ അതിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കി ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ കാര്യങ്ങളും റബ്ബേ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം നീ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. മനസ്സിലുള്ള നീറുന്ന പുകയുന്ന വിഷമങ്ങളൊക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഖിസ്യത്തുൽ ബർദയിലെ 7ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല രോഗികളായ ആരൊക്കെ പങ്കെടുക്കുന്നുണ്ടോ, ശാരീരികമായ വേദനകളുള്ളവർ ആരൊക്കെ ഉണ്ടോ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുക്കുന്ന ആളുകളോടൊക്കെ എല്ലാ വേദനകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മാറ്റി തരുമാറാകട്ടെ. ജീവിതത്തിന്റെ ഉടനീളം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർണ്ണ ആരോഗ്യം, ആഫിയത്തും ഇസ്സത്തും ഖൈറും ബറക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم يا خير من يمم العفو ساحته سعيا وفوق مطول العينوق الرسوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم ومن هو الآيات الكبرى لمعتبره ومن هو النعمة العظمى لمغتنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سريت من حرمي ليلا إلى حرمي كما سار البدر في باج من الظلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لم تدرك ولم تكرمي مولاي صل وسلم دائما أبدا
സൗണ്ട് ഉണ്ടാവുമല്ലോ, ഉണ്ടാവുന്നാണ് എൻ്റെ പ്രതീക്ഷ. ഇവിടെ എല്ലാം ഓക്കെ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأنت تخترق سبع الطباق به في موكب كنت فيه صاحب العالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى إذا لم تدع شعوا لمستبق من الدور بسم الله الرحمن الرحيم حتى إذا لم تدع شعوا لمستبق من الدنيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خفضت كل مقام بالإضافة نوديت بالرفع مثل المفرد العالمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كيما تفوز بواصل أي مستتر عن العيون وصير أي مكتتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فحزن كل فخار غير مشترك وجزن كل مقام غير مزدحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وجل مقدار ما وليت من رتبي وعز إدراك ما أوليت من نعمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بشرى لنا معشر الإسلام إن لنا من العناية ركنا غير منهدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لما دعا الله داعنا لطاعته بأكرم الرسل كنا أكرم الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله
يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقصد يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. الله سبحانه وتعالى ناموديا ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസിയത്തുൽ ബുർദ അസ്മാഉൽ ഹുസ്ന മറ്റെല്ലാം നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ.
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم أوصل وبلغ اللهم أوصل ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم وسائر ما قلناه من هذا المجلس العظيم اللهم اوصل مثل ذلك إلى حضرة سيدنا وشفيعنا وهادينا ومرشدنا ومنجينا مصطفانا محمد صلى الله عليه وسلم وإلى حضرة آبائه وإخوانه الأنبياء والمرسلين. اللهم وإلى حضرة أزواج الطاهرات أمهات المؤمنين. رحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله. ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയ ദാദറാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ അസ്മാഉൽ ഹുസ്ന അടക്കമുള്ളത് റബ്ബേ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളുമെല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് മുത്ത് നബിയുടെ ഹദറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹുവേ. അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ഏതെല്ലാം സഹോദരന്മാർ സഹോദരിമാരുണ്ട് ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ മുഴുവൻ ആളുകളുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണം ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങൾ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ഞങ്ങൾ ചെയ്തു പോയ എല്ലാ ദോഷങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണം അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കള് ജ്യേഷ്ഠാനുജന്മാര് സഹോദരി സഹോദരന്മാര് ഭാര്യ സന്താനങ്ങൾ കൂട്ടുകുടുംബങ്ങൾ ബന്ധുമിത്രാദികൾ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവര് ഞങ്ങൾ സ്നേഹിക്കുന്നവർ ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്നവർ ഞങ്ങളെ സഹായിച്ചവർ അങ്ങനെ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവർക്കും റബ്ബേ നീ പുറത്തു കൊടുക്കണേ എല്ലാ തെറ്റും റബ്ബേ നീ മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇനിയുള്ള ആയുസ്സിൽ സർവ്വ തെറ്റുകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിലുള്ള വല്ലാത്ത ആഗ്രഹമാണ് പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും തൃപ്തികരമായ സിയാറത്ത് ചെയ്യാൻ അതിനു വേണ്ടി തുടിക്കുന്ന ഹൃദയങ്ങളാണ് അല്ലാഹുവേ നീ എളുപ്പമാക്കി തരണം അതിനെല്ലാ വഴികളും നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സർവ്വ അമലുകളും റബ്ബേ നീ ഖബൂല റഹ്മത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ ഞങ്ങളുടെ അമലുകളും നീ ചേർക്കണേ പടച്ചവനെ. ഞങ്ങൾക്ക് ഈമാനും തഖ്വയും റബ്ബേ നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മനസ്സൊക്കെ നീ നന്നാക്കി തരണം ഹൃദയത്തിൽ എന്തെല്ലാം മോശമായ സ്വഭാവങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ മാറ്റി റാഹത്തുള്ള ജീവിതം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ. എല്ലാ മോശമായ ദുർചിന്തകളിൽ നിന്നും റബ്ബേ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം അല്ലാഹുവേ. ഈമാൻ തെറ്റിപ്പോകുന്ന വാക്കുകൾ പ്രവൃത്തികളെ ചിന്തകൾ എന്തൊക്കെയുണ്ട് അതിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങളെ നീ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. അതിൽ നിന്ന് എല്ലാം ഞങ്ങളെ നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജോലിയിലെ ഇൽമിലെ കുടുംബ ജീവിതത്തിലെ സമയങ്ങളിലെ ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ മാതാപിതാക്കളിലെ വീടുകളിലെ കച്ചവടത്തിലെ കൂട്ടുകുടുംബങ്ങളിലെ ഞങ്ങൾ സർവ്വ മേഖലയും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണേ
അല്ലാഹുവേ എല്ലാവിധ കണിവലകളിൽ നിന്നും പൈശാചികമായ ശർറുകളിൽ നിന്നും സാഹിരീങ്ങളുടെ സുഹറിൽ നിന്നും ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്നും കണ്ണേറിൽ നിന്നും അസൂയാലുകളുടെ അസൂയകളിൽ നിന്നും ഫിത്നക്കാരുടെ ഫിത്നകളിൽ നിന്നും ദേഷണിക്കാരുടെ കണിവലകളിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ഒരു സർവ്വ ആളുകളെയും റബ്ബേ നീ കാക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ എല്ലാവരെയും നീ കാക്കണേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സർവ്വ റബ്ബേ കാവൽ നൽകണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ശാരീരികവും മാനസികവുമായ മുൻസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ നിന്റെ അധികാരങ്ങൾ ചൊല്ലുമ്പോൾ രോഗശമനത്തിന് വേണ്ടി കരുതിയവരുണ്ട്, മറ്റു പല കാര്യങ്ങളും കരുതിയവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ ഞങ്ങളെയും അവരെയും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ രോഗങ്ങളും റബ്ബേ നീ സുഖപ്പെടുത്തി തരണേ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനെ. രോഗങ്ങളെ കൊണ്ട് ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ പലവരും ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരിൽ മാതാപിതാക്കളുണ്ട്. അല്ലാഹുവേ രോഗികളായി കിടക്കുന്ന പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കള് അല്ലാഹുവേ, അതുപോലെ കുടുംബങ്ങളെ ബന്ധുമിത്രാദികൾ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവർക്കും നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ നീ പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. സ്വന്തമായവരുടെ കാര്യങ്ങൾ സ്വന്തം കാര്യങ്ങൾ റബ്ബേ സ്വയം ചെയ്യാനുള്ള പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. ആശുപത്രിയിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ഐസിയിൽ രാവിലത്തെ മജ്‌ലിസിൽ പറഞ്ഞവരുണ്ട്, ഐസിയിൽ കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ സർവ്വ രോഗികൾക്കും റബ്ബേ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അതുപോലെ അപകടം പറ്റി ആക്സിഡന്റ് ആയി കിടക്കുന്ന സഹോദരൻ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ നീ പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ശിഫ നീ നൽകണേ ഞങ്ങൾ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ റബ്ബേ എല്ലാ രോഗങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മാറാവിധി രോഗങ്ങൾ പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ടൊക്കെ നീ കാക്കണേ ക്യാൻസർ നൽകല്ല അറ്റാക്ക് നൽകല്ല മാറാ രോഗങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹുവേ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവർ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരാൾക്കും അത്തരത്തിലുള്ള ബേജാറാകുന്ന രോഗങ്ങൾ നീ നൽകല്ല എല്ലാവിധ ആപത്ത് മുസീബത്തുകളിൽ നിന്നും കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വാഹനപടങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. നമ്മളെ ജോലിയിൽ പല പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഒരു അപകടത്തിൽ നീ പെടുത്തല്ല റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകൾ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ അസ്മാഉൽ ഹുസ്ന എല്ലാത്തിന്റെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ സർവ്വ കാബലും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മറ്റു ഭാര്യ ഭർത്താക്കൾ തമ്മിലുള്ള പ്രശ്നങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ കുടുംബത്തിൽ ഐക്യം നൽകണേ ഭാര്യ ഭർത്ത ജീവിതത്തിൽ അവരുടെയും ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ജീവിതത്തിൽ റബ്ബേ സ്നേഹമുള്ള ഇമ്പമുള്ള കുടുംബജീവിതം നയിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹുവേ സ്നേഹമുള്ള കുടുംബജീവിതം നയിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അവരെ ഞങ്ങളൊക്കെ സ്വഭാവം നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കെല്ലാവരും നല്ല ബുദ്ധി നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ കെണിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് അങ്ങനെ പലരും പല വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലി ഇല്ലാത്തവർക്ക് റബ്ബേ ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലി ചെയ്തിട്ട് ശമ്പളം കിട്ടാത്തവർ ഒരുപാട് പേര് പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ളവർക്ക് നല്ല മനസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹലാലായ സമ്പാദ്യം കൊണ്ട് കുടുംബം പുലർത്താൻ ഞങ്ങളുടെ കാര്യങ്ങളൊക്കെ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ വീടില്ലാതെ വാടക വീട്ടിൽ കഴിയുന്നവർ പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ വീടില്ലാത്തവർക്ക് യോജിച്ച അനുയോജ്യമായ വീട് റബ്ബേ നീ നൽകണം അല്ലാഹുവിന്റെ വീട് പണി തുടങ്ങിയവരുണ്ട്, പണി തീർക്കാൻ കഴിയാതെ 10ഉം 12ഉം വർഷമായി പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണം ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വീടില്ലാത്തവർക്ക് ഖൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ ആരുമില്ലാതെ അനാഥമായി കിടക്കുന്ന മയ്യത്താക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ കിബ്റില്ലാത്ത ഹസദില്ലാത്ത ഉജ്ബില്ലാത്ത റിയാ ഇല്ലാത്ത ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത വിദ്വേഷമില്ലാത്ത പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ മനസ്സിന്റെ ആരോഗ്യം നിലനിർത്തി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളോട് പലവരും
വിവാഹപ്രായമെത്തിയ വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട് അല്ലാഹു അനുയോജ്യമായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അനുയോജ്യമായ ഇടങ്ങൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹു ഹബീബായ തങ്ങൾ നേരിട്ട് ഹബീബായ തങ്ങൾ മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ നേരിട്ട് സലാം പറയാൻ ഈ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടാൻ സിറാത്ത് പാലം കടന്നു കിട്ടാൻ എല്ലാം റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിന്റെ ഒരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും റബ്ബേ നീ നിരാശപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളെയും റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. പാവികളാണ്, ദോഷികളാണ്, ദോഷങ്ങൾ കാരണം ഞങ്ങളെ നീ തട്ടിക്കളയല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസന വഖിനാ അദാബന്നാർ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസ് ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹു നല്ല മനസ്സോടെ പങ്കെടുത്തവരുണ്ട്, അല്ലാതെ പങ്കെടുത്തവരുണ്ട്. എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ല മനസ്സ് നൽകട്ടെ. എല്ലാവർക്കും ഖൈർ ബർക്കത്ത് പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് പിന്നെ പ്രവർത്തിച്ച അഡ്മിന്മാർ, അതുപോലെ സഹോദര സഹോദരിമാര്, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വാലിഹായ വലിയ ഒരു അമലായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതിനൊക്കെ മിസ്ല സവാബ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മരണപ്പെട്ടുപോയ എല്ലാവർക്കും സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ദുആ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ദിവസവും നടന്നു വരാറുള്ള രാവിലത്തെ തഹജ്ജുദ് സ്വലാത്തിന്റെ മജ്ലിസ് ഇൻഷാ അല്ലാഹ് മക്ക സമയം രാവിലെ 11 മണിക്ക് ജീവിച്ചിരിപ്പുണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് ഉണ്ടായിരിക്കും, പ്രതീക്ഷിക്കാം. നമ്മൾ അഡ്മിനോടെ ഒരാൾ കുറെ നേരമായി പിന്നെ ചായ പിന്നെ അവിടെ ഉണ്ടല്ലോ അല്ലേ? നിങ്ങൾക്ക് മെസ്സേജ് കാണുന്നില്ല? ഒന്നെങ്കിൽ ബ്ലോക്ക് അടിച്ച് വിട്ടാളി. കാര്യമായിട്ട് خير بركة ചെയ്യുമാറാകട്ടെ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.